بس عمران خان بس چپل خبر ہونے کی لاڑے د غریبانانو پوٹونو باندے درو پو پکر سو کئی ناستے تا تا دا غریب بل نخ کاری تا تا دا غریب میڈیسن نخ کاری تا تا دا غریب حقوق نخ کاری چی بلا خبر ہونا کے چی بلا خبر زکا ہونا کے چی دا غریب پا کروڑاو تا دا پا کم زکے پاتی کیے گے تا مطلب دا دے ستا سر الیکاپٹر شتا ستا سر مرسڈیز شتا ستا سر ہر نمونا سہولت شتے باس چی دویم ٹکرا سر ہونا کے عمران خانا ڈیر بد تو اکڑل دا دے مخلوق سر ڈیر بد خو زد استا یو خبر کن یو خبر میو آو رہی او دا پا غور سر واو رہی چی گور یو خبر زما آو رہی دا چان و نیرے گئی دا ہیچ چان و نیرے گئی انشاءاللہ تعالی انشاءاللہ تعالی چی پا 10 تاریخ پاندے پا 11 بجے باندے با جی ٹی روڈ پاندو دا قنی اوخ کے او دا شیزونیو پرید ہوئی پرید ہوئی دا غلدی کاغ عمران خان دے کبل دے کبل دے کبل دے زتا سل مثال در کوم مثال در کوم یو سڑی کر چی غل لڑ شی اغا بوتا دا روڑای ست کئی کنا پا ڈس باندی بے ولی خو زتا ستا ہم چی دا ڈاکوان پا منگ دیر دی دا ڈاکوان دا ڈاکوان زغل ول غواڑی دا ڈاکوان دا دی معاشرین ختم ول غواڑی دی عمران خان ویلو دی عمران خان ویلو وی تاسو پوشی دا بل چی لیٹر ہوتا ولگو ستاسو دی پا خودی قسمی آغا ڈائلاک ستاسو نا نیر شو چی آغاوی تاسو سوچ کوئی چی کم بجلی بلونا سیوار آجی تاسو پوشی چی حکومران غل لے نو وستو غل لے زور دا چیلنج ورکوم چیلنج مولانا بدا سر گپ لگئی بل بدا سر گپ لگئی او پا رب میری قسمی چی زجی تو روڈ بلاک کولیشم نظاما دی پا خودی قسمی چی کیپی کیتا تالم لگولیشم چی دا طول خلق بزو سرا پاسوم انشاءاللہ طول خلق پر پاسوم نو دا وز او تاریخ یاد ساتی دا افتی ورز رازی 10 تاریخ تے انشاءاللہ چی دا جیرٹی روڈ با بنی او دا آغی پورو با بنی چی زمان دا ما تا زمان دی غریب عوامو تا ریلیف نہیں ملاو شے دیر مننا جی دیر شکریہ